السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ 21 تاریخ ہے، چوتھا مہینہ 2026۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جئی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ سب توں پہلے کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ اگر واٹس ایپ دے اتے ڳالھ نہیں پئی تھیندی تاں تساں کال نمبر تے کرو چا، یا واٹس ایپ والے نمبر تے ویسے تساں کال کرو چا، کیونکہ ساݙے کول سروس دا مسئلہ ہوندا ہے، اس وجہ کر کے کسے کسے ٹائم واٹس ایپ دے اتے ڳالھ نہیں وی تھیندی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ میں تہاکوں ٻکریاں ݙکھیندا پیاں، چل بھئی ݙکھا۔ اے ٻکری ہے جی، ٹھیک ہے، 2 ماہ دی ڳبھݨ، ٹھیک ہے، اسے بریڈر کولوں کراس ہے، ڈی ڈی پی کولوں، ڈی ڈی پی کول کراس ہے، اسے کول نہیں، اسے نسل دے ڈی ڈی پی کول کراس ہے، ٹھیک ہے۔ 2 ماہ دی ڳبھݨ ہی وے، ایندے وچ 1 لیٹر ݙودھ ہے ݙوہاں ٹائماں دا۔ تہاݙے کول جاوے نہ ݙیوے، ݙودھ سکائی ونڄے یکدم، تاں میرے اتے گلہ نہ ہوسی۔ ایندی قیمت ہے فائنل، فائنل 80,000۔ کتنی؟ 80,000 فائنل، 80,000۔ ٹھیک ہے جی، 2 ماہ دی ڳبھݨ، ڳبھݨ the guarantee. بھئی اے کھڑی ہے، اے تقریباً 20 دناں دی سوئی ہوئی ہے، ٻچہ ایندا مر ڳئے۔ اے ݙیکھو ݙودھ ہے دوواں ٹائماں دا 2 لیٹر، پہلا وارا سوئی کھڑی ہے، ٹھیک ہے، دوواں ٹائماں دا 2 لیٹر ݙودھ ہے۔ ایندی قیمت ہی 80,000 روپے ہے، کراس آلے نہیں ہوئی جل، ٹھیک ہے جی۔ اے جیڑھا بھائی گھنسی، اے بریڈر اتھے موقع تے موجود کھڑے، کراس کرا کے ݙیساں، ٹھیک ہے جی۔ فی الحال ایندا ݙودھ 2 لیٹر ہے، کوئی گھن ونڄے تاں بے شک اپݨی مرضی تے گھن ونڄے، ایندی قیمت ہی 80,000 روپے ہے، ٹھیک ہے جی۔ اے نال اے ہے جی، اے کراس ہوئی ہوئی ہے، ولا ٻولی نہیں، ٹھیک ہے، نہیں تاں بریڈر اندر ہے، ولا اگر ہیٹ تے آوے ہا تاں بریڈر ہے پیا۔ ایندے اچ ادھا لیٹر ݙودھ ہے ݙوہاں ٹائماں دا، ٹھیک ہے جی، اڳاں ٹورس۔ آدھا لیٹر ݙودھ ہے دوواں ٹائماں دا، ݙوجھا وارا اے وی کراس ہوئی کھڑی ہے۔ ایندی قیمت 75,000 روپے ہے۔ کتنی؟ 75,000 روپے۔ ایندی سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی۔ اے فائنل میں قیمتاں کریندا آنا۔ پیار محبت والا میرے نال رابطہ نہ کریسی، جئیں گھننی ہے او بندہ رابطہ کریسی۔ ٹھیک ہے جی، بالکل فائنل قیمت۔ بھائی ݙکھا بھائی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے جی۔ بھئی اے ݙیکھ تیار ہے۔ اے ݙیکھ تیار ہے، پہلا وار ہے، اڳاں کر۔ ٹھیک ہے جی، اے ݙیکھو، اے تیار ہے۔ تھݨ دا وادھا گھاٹا ایسی مسئلہ کوئی نہیں، جیلے تیار تھیسی بالکل برابر کر آسی۔ ٹھیک ہے جی، ایندی قیمت 90,000 روپے ہے۔ ٹھیک ہے، اے تقریباً 10، 12 دناں تئیں، 15 دناں تئیں ٻچہ ݙے ݙیسی۔ ٹھیک ہے، ایندی قیمت 90,000 روپے۔ کتنی؟ 90,000 روپے فائنل۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، 90,000 روپے فائنل۔ اے ایندا حوانہ ݙیکھ گھنو۔ ٹھیک ہے جی، بھئی اے ٻکری، ٹھیک ہے، اے تریجھا وارا کراس تھئی کھڑی، ایندی قیمت 2.5 لکھ روپے فائنل۔ اے 2.5 ماہ دی ڳبھݨ ہے، گارنٹی ہے میری۔ ٹھیک ہے جی، 2.5 ماہ دی ڳبھݨ the guarantee ہے، کوئی ݙینہہ اتاں ہوسن، گھٹ کائنا ہوسن، اڳاں ٹورس۔ ایندی قیمت 2.5 لکھ روپے فائنل۔ ٹھیک ہے جی، ٻیا اے ٻکرا ݙکھا، اے بریڈر ہے وݙا، ٹھیک ہے، اوراں گھنا، اے ݙند ݙکھا، ݙند ݙکھا۔ اے ݙیکھو، دندا چوگا، ٹھیک ہے جی۔ ایندی قیمت 3 لکھ روپے ہے۔ کتنی؟ 3 لکھ روپے۔ ایندے پیار محبت تھوڑا ٻہوں تھی ویسی، 3 لکھ روپے ایندی قیمت تھی وے۔ ٹھیک ہے جی، 3 لکھ روپے۔ سنگ ݙیکھو، اے ݙیکھو، ٹھیک ہے جی، 3 لکھ روپے۔ اے ٹھیک ہے جی، پورے ݙیکھو، بالکل کھلے ہوئے۔ ٹھیک ہے، دندا چوگا، 3 لکھ روپے ایندی قیمت ہے۔ ٹھیک ہے، چھوڑ ݙے، سکرین شاٹ مریسو، ایندے اچ پیار محبت تھی ویسی، باقی اچ کہیں اچ نہ تھیسی۔ ایندی قیمت 2.5 لکھ روپے، پیار محبت کہیں نہ تھیسی۔ ایندی قیمت 75,000 روپے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت 80,000 روپے، 2 ماہ دی ڳبھݨ۔ اے کراس نہیں، 2 لیٹر ݙودھ ہے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت 80,000 روپے، ٹھیک ہے جی۔ ایندی قیمت 90,000 روپے۔ اے سوݨ والی ہے تقریباً، 10-15 ݙینہاں تے انشاءاللہ ٻچہ ݙے ݙیسی۔ کڈھ آ، ساریاں کڈھ آ، کٹھیاں کر۔ اگر کوئی بندہ اے کٹھیاں ٻکریاں خریدݨا چاہسی، اے پنج ٻکریاں، ٹھیک ہے جی، اڳاں گھن آ، اڳاں گھن آ، اڳاں گھن آ۔ اے پنج ٻکریاں کوئی کٹھے گھنݨا چاہسی تے ہک بریڈر چھیواں، تاں بالکل وت بھائی، جیڑھا بھائی رابطہ کریسی، انشاءاللہ مناسب کر ݙیساں۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ کال نمبر میرا دوبارہ لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر میرا 0346 658 9716۔ اللہ حافظ۔